يا خادم شد حيلك واسعى للحسين، خدمة الحسين افضل خدمة، بيها الخير وبيها الرحمة، هنيال اللي ينضاف اسمه بهالسنين هالسنين. هذه رسالة للخدم، الخدمة واحدة من القيم، هي الحقيقة ومو وهم. هاك كل فرد بيها محترم. تقول الزكية فاطمة صك الشفاعة سلمه، وانطيك رفعة ومكرمة. هناك يذكر حسين ويخدمه.